بسم سلاسي بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين. بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين. بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين. سلام أملاك مساهم يكون سدرا እግዚአብሔር كمين لكم. أنا سلامي እግዚአብሔር مسكن. أسخاتكم دما سلام كتكونوا لي تسفى يكبر. بأركس لومي حزلكم مسأخو حصار مهاري زانتايا. سنهم كتدال. حدا هبتام ጫምኡ خصرق ናብ እንዳ ሊስትሮ ይኸይድ ሓንቲ ቆልዓ ኮፊላ ጸንሓቶ ሰብኣይ ኣጸቢቅ ክጽረግዮ እንዳበለ ብንዕቐት ኣጽሪጉ ይኸይድ ወጽባሒቱ እውን ኣጽሪጉ ኸደ እንደገና ንሳልሳይ ግዜ ከጽርቅ ተመልሰ እታ ቆልዓ እናጸረገት ብስሕተት ንእሽተይ ቀለም ናብ ካልሱ ጸይቐትሉ ሰብኣይ ተናዲዱ ይቕሬታን እናበለቶ ተጻሪፍዋ ኸደ ድሕሪ ዝተወሰነ ደቂቓ ተመሊሱ መጸ ለካ ሞባይሉ ረሲዕዋ ይኸይድ ነይሩ موبايلي طفئني ابزي دو غديفيه ايلو يحتا نسا دما اوا ابزي غديفكا يخيدكا كيغلبكو نابي كم زخدكا ايفلطكون الى موبايل هابتو سبعي بامنتا تغرما 50 قرشي خاب جبو مستبيلو يهبا نسا دما بجاخا 10 قرشي وسخني بلتو كي تولا ولا 10 قرشي وسخا نسا دما اتي 50 قرشي تملسلو سبعي باغراموت نمنتاي حزيو ناتكيو واقع أمنتك إيولا واقع أمنتك نديديو إلى تحتو تمليسا اندعي إلو ملس الله نساد ما كم زبالت كان عنا انتهاليكا بقن عنا حقز اتي 10 قرشقن عن تويكي كفلكاني سلز خدك أيو بلتو سبعي تقري مخده كالي جزيه مسيو كم زبالا أبقزا بزح زسرق عمال لني نقزان عناي إلو حزواي خيد نساج عمان داز أرقات أب تربيزا قرشي أقميتو مساخو إلو قديفوا يخيد نساد ما نتي قرشي العلا أب تنقو بطا أقمتتو دقا بزيحو مستملسة نتي قرشي تلاعيلو يصنحو كم زيد ما بلا أتليبا تلاقيت أنا يقدد نعاخذ أمن كادموخ دخادو يأمن دخا قرشنا رأي خمي قيرو قد في ليد صارفا نساد ما أي تقاقا هو أنا دخائي ግን ኩሉ ድኻ ሰራቅ ማለት አይኮነን ኩሉ ሀብታሙን ጨዋ ማለት አይኮነን ንሰብ ሰብ ብምዃኑ ጥራሕ አኽብሮ ሓደ ሰብ ብዙሕ ክኾን አይክእልን ብናይ ሓደ ሰብ ስሕተት እውን ንብዙሕ ሰብ አይጽረፍን እቲ ቅርሺ ግን አልዒለ ኣብዚ ቀሚጠ የለኹ ኢላ ገዲፋቱ ክትከይድ ክትብል ብኢዳ ሒዙ ይቕሬታ ሓተታ ኣብ ገዛ ምስኡ ንኽትነብር ድማ ተማሕፀና ሰብ ብኽዳኑ ወይ ብቁመንኡ ርኢኻ ዘይምፍራድ ልብን ክዳንን ዘራኽብ የብሎምን ክዳን ብቅርሽን ዕድጎ ንብረት እዩ ልብ ግን ፈጣሪ ዝዓደለና ውህብቶ እዩ ትብል ጽሕፍቲኣ ሎማዓንቲ እዚኣ ሒዘልኩም መጽ የለኹ ቀጻለ በኻልእ መደብ ክሳዕ ንራኸብ ሰሰናዩ ንዓኹም ወስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይትአኮቶ ይሰባህ ስም ለእግዚአብሔር አምላክነ ወትረ በኩሉ ጊዜ ወበኩሉ ሰዓት አሜን ቤተ ጽዮን ዩቲዩብ ቻናል ሰብስክራይብ እንዳገበርኩም ተባብዑኒ ይቀኒልኝ